نہ ہوئے تے جناب پھکی کھاؤ۔ ہاں، پھکی کھاؤ، پھکی نی خوراک فری، فری، فری۔ سر، پوری ٹالی ہے یا اس نے وچوں بگانی ہے؟ بگانی، بگانی۔ ہیلو گائز، السلام علیکم۔ تساں ماڑا چینل تکی رہے ہو، لائف ان کشمیر 77۔ اجا نا ولاگ وی ڈیم نے متعلق ہوسی، انشاءاللہ منگلا ڈیم نی اپڈیٹ، اور دیکھساں کوئی اگر شکاری مل گئے تو انہاں نال گپ شپ لاساں۔ اج چانس تو بہت گھٹ ہے، کیونکہ اج ہفتے جیہڑا کونی، جمعے اور اتوارے ہونے نے۔ لیکن شاید کوئی شکاری ہے ڈیم پر دسنے ن، انہاں نال وی گپ شپ لاساں۔ مزید تساں کی ڈیم نی جناب ویو دساں۔ آؤ پھر چلنے آں منگلا ڈیم کنارے۔ لو جی جناب، اے کھاڑک جناب اپنا منگلا ڈیم جی۔ لو جی، منگلا ڈیم کا نظارہ، خوبصورت نظارہ۔ منگلا ڈیم نی اپڈیٹ جناب اس تو پہلاں تساں کی دسی چکے ہاں، لیکن اے وی اپڈیٹ ہے کہ پانی بالکل فلو فل ہے۔ اجے 1 انچ وی نہیں پانی لتھا، جوں کا توں۔ اے علاقہ جناب کیسا خوبصورت، کیسی سینری ہے اور کیسا پیارا ویو ہے جی، سبزہ ہی سبزہ، سبزہ ہی سبزہ۔ کیا بات ہے جناب، خوبصورت منظر۔ اے جناب منگلا ڈیم نی جناب اپڈیٹ۔ او مشرف کالونی، سپیڈ بوٹاں، سیر سپاٹے نا بڑا بندوبست، تیراکی نا وی بندوبست، بوٹنگ کلب وی اتھے ہے۔ بوٹنگ کلب، بوٹنگ کلب چ جناب کشتی نی سیر، چھتری، چھتری پر جناب بندہ اتے جانا، مڑی تھلے اچھنا سدھا لانچا تھلے رسے بدھے ہونے نے۔ بے شمار لوک آونے جی سیر آلے اس پاسے، بلا بڑا رش ہونا۔ اک دن انشاءاللہ اتھے ہی بناساں ویڈیو، اتھے جائی کے انشاءاللہ بس ویڈیو بناساں، تساں دساں وی کیسی کیسی مطلب ہے کہ سیر سپاٹا ہونا، کیسی کیسی جناب انجوائمنٹ ہونی ہے۔ واہ جی واہ، کیا بات ہے جی، کیسا پیارا گراں، خوبصورت منظر، سبزہ ہی سبزہ، سبزہ ہی سبزہ، کیا بات ہے، بہت خوبصورت منظر ہے جی۔ منگلا ڈیم، منگلا ڈیم نا نظارہ۔ اے نکے گراں تھوں جناب، نکے گراں تھوں جناب منگلا ڈیم نا نظارہ بڑا زبردست۔ اوپر ہے وہ۔ لو جی جناب، اے نکا گراں، خوبصورت منظر جناب، سبزہ ہی سبزہ۔ لو جی جناب، استاد فقیر ہوراں کول جناب آ گئے آں میدان وچ۔ جناب انہاں کولوں حال احوال کرساں، انہاں نی خیر خیریت پچھساں۔ تے جناب، اے جناب استاد فقیر اج کوئی منہ پرے کری کے بیٹھے ہوئے جی۔ السلام علیکم استاد جی۔ وعلیکم السلام۔ او کے گل، اج بڑے پریشان بیٹھے ہوئے ہو؟ استاد جی، سہاگا سیٹ ہو کے پوی ہے بھائی۔ کیوں جی، کیا ہویا؟ استاد جی، میں کل گھروں فون لے کے آیا، میں کہیا چلو آیا حکیم صاحب بنانے روز ویڈیو، تے میں وی اک ادھ بنا لواں۔ شاباش ہے۔ او ہتھا رکھیا تے پانی بھرن گیا اندر۔ اچھا۔ مڑ کے آیا تے پروگرام وڑ گیا۔ او ہو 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 ہو، پروگرام وڑ گیا؟ سارا اتھی ہے۔ ہاں جی۔ تے ٹچ کسے ریڈمی چا کے لے گیا۔ اوئے۔ اے دسو، میں پانیاں نی صورتحال دساں یا میں اپنا رونا رواں؟ تساں جناب اپنا ہی رونا روو تے اللہ کرسی کوئی بندہ، اللہ نے پیارا متا کوئی کسے کی ہمدردی۔ استاد جی، مینوں وی کسے دوستا لے کے دتا سی۔ اوہو۔ تے نمبر سارے گئے، اس نا واٹس ایپ گیا، اوئے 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 موبائل وی گیا۔ ہن مینوں اے دسو، پریشان نہ ہوواں تے سہاگا ہوواں۔ اوئے ہوئے، بڑی پریشانی والی گل ہے جی، بہت بڑا نقصان ہو گیا۔ فون وی اللہ جانا کتنے نا، کتنا سی؟ 20,000 نا فون سی۔ 20، 21,000 نا فون، باقی جڑا ڈیٹا، ڈیٹا تے لکھاں نے حساب سی نا اپنے۔ گولی مارو، فونے نی کوئی گل کرو۔ او نہیں، فونے وچ ڈیٹا ہونا اپنے گھریلو مسئلے، مسائل، کوئی فوٹو، کوئی تصویراں۔ تصویراں نکیاں بچیاں نیاں۔ بچیاں نیاں، کوئی اپنی خاص راز نیاں ہونیاں نا، بھیناں بھراواں نیاں، گھراں نیاں اپنیاں، مطلب ذاتی، تے او وی گیا۔ استاد جی کل ٹینشن بنی ہے۔ اوہو، ہو ہو۔ روٹی کے میں ناشتہ وی نہیں کیتا۔ اوئے اوئے اوئے، ناشتہ کون کیتا؟ آیا میں اتھے۔ ناشتہ کون کیتا؟ ناشتہ وی نہیں کیتا، صحیح گل ہے۔ اوئے ہوئے ہوئے، بڑا افسوس ہے۔ پانی دی صورتحال کیا دساں تانوں پھر؟ پانیاں نی کیا صورتحال جی، پانیاں نی دسنا مطلب ہے جواب ہے، اساں کی تساں آپوں ہی، اج بھائی کوئی صورتحال اساں آپوں ہی تکنے آئے ہیں۔ آپ ہی تکو۔ آپوں ہی تکنے آں جی، اے تے مشینری خراب ہو گئی ہے۔ جی ہاں، جی ہاں، مشینری خراب بڑے ہیں۔ لو جی، استاد فقیر بڑے پریشان نے، تو آنے اساں کوئی پانی نی صورتحال نہ دسنے، ساڑا اپنا مطلب ہے کہ پانی پھر گیا۔ ساڑیاں امیداں پر پانی پھر گیا گوڈا گوڈا، کہ فون گمی گیا، بڑا افسوس ہے جناب۔ اے تاں کوئی جناب سننا، کوئی بندہ ہمدرد ہے تے جناب او انہاں کی فون کنی کے دیو کہ انہاں نی پریشانی دور ہوئے، کتے انہاں اٹیک ہی نہ ہوئی جائے انہاں نا۔ ہیلو طارق، طارق۔ اٹیک تک نہ میں اتنا اٹیک تک نہ میں رکھنا۔ الا اٹیک نہیں ہونا، اتنی کوئی ٹینشن کون نے کندی وی، لیکن تھوڑی جی کندی وی ہے نے۔ میرا فون چوری ہو گیا ہے۔ فون چوری ہو گیا جی، افسوس، بڑا افسوس ہے جی، فون چوری ہو گیا۔ او ہو ہو ہو، بہت افسوس۔ پر چلو اللہ خیر کرے، میں تساں دا فون چوری ہوئی گیا تے میں اپنی ویڈیو جناب بنانا اپنے فونے نال۔ او سکوٹر والے ماچھی نا۔ او سکوٹر کھلتے آ، سکوٹر کھلتے۔ او سن ہے۔ اتھے جاں۔ چلو جی، اساں جلے آں او چوکی سمانی نے کوئی تھلے بیٹھے۔ ماچھیاں کول جلے آں، انہاں نال گپ شپ لاساں تے نال ہی تساں کی ڈیم نی اپڈیٹ دیساں۔ اجے نی تے استاد فقیر نے بڑی افسوس نی گل سنائی ہے تے بڑا افسوس ہے۔ فون انہاں کی اللہ کرے بھئی لبھی جائے، چور لبھے یا فون کوئی گھنی جائے، مہربانی کرو۔ تے اے وی ویڈیو بنایا کرن۔ اے یوٹیوب پر یا ٹک ٹاک پر، اے ڈیم ہی اتھے بیٹھے رہنے نے، اس طرح ڈیم نا نظارہ دسنے رہنے، بندے اس نے گپ شپ، مطلب کوئی بندہ آیا گیا، گپ شپ لائی تے ویڈیو بنا میں آئے مشورہ دتا، لاؤ جناب، نہ انہاں نا استاد فقی تے میں انہاں واسطے فقی وی آندی ہے، لاؤ جی۔ او جی استاد فقی نا ناں استاد فقی۔ اے نال فقی وی دینے نے۔ جس کی پیٹے درد ہے تے آ کے فقی لے سکنا، ایک خوراک فری۔ شربت ہاضم، اے شربت میرے کول ہاضم نہ ہویا تے جناب فقی کھاؤ۔ ہاں، فقی کھاؤ، فقی نی ایک خوراک فری، فری، فری۔ واہ۔ دوئے نمبر استاد فقی کول جڑے اپنی ذاتی فقی ہے نا، او پائپ لائن فقی ہے۔ اچھا جی۔ یہ تک لو۔ یہ پائپ لائن فقی ہے، اس نا کیا مطلب؟ پورا 1 فٹ فقی نا ٹائم ہے۔ واہ۔ یہ بھی استاد فقی کول فقی ہے، اصلی فقی یہ ہے۔ یہ اس اے چورن ہے تے نہ اس چورن تو نہ استاد فقی پیا ہے۔ فقی پیا۔ تے لہذا یہ جیب چ کسے ویلے کوئی بندہ پوڑ لو ہے، ہاں، تیرا استاد فقی نہ کیوں ہے؟ اے سارا پوری ٹالی ہے یا اس نے وچوں بگانی ہے؟ بگانی، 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 بگانی۔ لو جی، بڑی کمال فقی ہے انہاں کول، بڑی نرالی ہے۔ نکے ہسنے نا۔ چلو میں انہاں جی ویلکم، موسٹ ویلکم جی۔ بچے آئے ہوئے جناب، بنی نہیں خرما، خرما نہیں بنی ہوں۔ خرما بنسے جناب، یہ لڑکے آئے نا، مچھی آنے جا فی الحال کوڑی پکڑائی، بچے پکڑانے نے جی۔ تے کیا حال ہے محترم، تساں ٹھیک ہو؟ ماشاءاللہ جی، ینگ مین، سٹوڈنٹ مڑے ماشاءاللہ جی۔ بن خرما کہڑے؟ اے مجھے پتہ لگی گیا بن خرما نے بدنام، مطلب تو مطلب کرنا ہے اپنے علاقے کی۔ ہیں جی؟ بہت قمیض ہے، بہت مڑا قمیض ہے جی، مڑے کی ماشاءاللہ۔ بہت قمیض ہے جی۔ کیا کرنا؟ امی ابو آنا، اسی کو نہیں پوچھنا۔ نہیں پوچھنا؟ کیاں؟ جائیداد تباہ کری چھوڑیا نے۔ لو جی جناب بچیو، اے جناب بن خرما تو آئے، اللہ کرے تساں کوئی مچھی لگے، تساں نے اپنے ایڈی ایڈی بڑی۔ چھ بندے لگو تے جناب چھکو باہر، تے ٹریکٹر جناب کری کے تے لدی کے کھڑو بن خرما تے رولے پی جانا، بلے بلے بن خرما جناب مڑیاں مچھی پوڑی ہے منگلا ڈیم چوں۔ جیڑی لگی ہے نا میرے کو تاں ہی جانی۔ لو جناب بچے نے۔ اور کوئی شکاری آ ادھر؟ لو جناب، اے ساڑے مہمان آئے ہوئے نے ماشاءاللہ جی بن خرما توں۔ منگلا ڈیم نا شکار کرنے واسطے تے انہاں بچیاں میرا چینل جناب سبسکرائب کیتا، انہاں میری ویڈیو بھی تکی ہے۔ آئندہ بھی آنے میں تکیا کرساں، واچ کریا کرساں ویڈیو۔ انہاں نا اپنا بھی ایک چینل ہے، تے کیا ناں ہے؟ ٹک ٹاک؟ عتیق خوشحال۔ عتیق؟ خوشحال 8۔ عتیق خوشحال 8۔ چلو جی ٹھیک ہے، انشاءاللہ ضرور انہاں نال جناب گپ شپ ہوسی۔ تے میرے جناب انہاں وعدہ کیتا کہ پورے یا ویڈیو واچ کریا کرساں۔ تے مہربانی، شکریہ جناب، ساڑے مہمان چھپراں تو آئے۔ تے جناب شکار کرنے تے شکار کری کے مڑی گھر جاسن۔ اوکے جی، خدا حافظ۔ اب اے ڈیم نا نظارہ ہے تے اے اپڈیٹ ہے کل آلی، پرسوں آلی، 4 دن پہلی اپڈیٹ۔ پانی جوں کہ توں ہے، او جناب کشتی آئی ہے، ماڑے خیال کوئی لکڑیاں آندیاں، اتھے جناب لاسی، لاسی شہر کھڑسی، اللہ جانے شہروں کسا کی دیسی یا پاروں آیا، چانیوں، تنگروٹوں، اس پاسوں ہمیشہ کہ بالن آندا نے۔ تے جناب او لانچ آ رہی ہے، تے اے جناب علاقہ ساڑا جناب ویو روزانہ نی بنیاد تکو جناب، تکی تکی تھکی گئے ہوسو، لیکن اے تازہ اپڈیٹ ہی ہے اج نی۔ پانی بالکل جوں کہ توں ہے، نہ لتھا نہ چڑھیا۔ تے پرانی اپڈیٹ ہے، لیکن میں ایک فرض سمجھنا، میری ویڈیو ڈیلی نی بنیاد پر تساں کی جناب رپورٹ دیاں، تے جناب ڈیلی نی بنیاد پر تساں کی رپورٹ دینا پیا۔ دیکھ لو جی، ویو بڑا پیارا اتھے، خوبصورت، بہت حسین منظر ہے۔ تے لہذا جناب میری ویڈیو پوری پوری واچ کرو۔ تے اگے جناب پارٹ کیڑا، آؤ تانوں دسنے آں اگلا پارٹ۔ پار شکاری بھی آئے ہوئے نے، انہاں نا کوئی ٹائم ہے تے جاں۔ اے چھوٹے بچے سن، انہاں نا کوئی گپ شپ صحیح نہیں ہوئی۔ تے اے جڑے شکاری نے جناب، اے کوئی ماڑا خیال ہے کوئی سنجیدہ ن۔ اے کوئی دوروں آئے ہوسن یا شہروں آئے، کل بہوں اچھسن، کل اتوار ہے تے کل بندے بہوں اچھنے، شہروں ہی اچھسن، نزدیکوں، جہلماں توں، دینیوں، اسلام آبادوں، پنڈیوں لوگ اچھنے۔ لہذا اے ہی اپڈیٹ۔ اے اجا نا ولاگ۔